জলিলে কদর সাহাবী হযরত আবু হুরাইরা রদি আল্লাহ তালা আনহু হতে বর্ণিত রসুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি আসাল্লাম বলেছেন আল্লাহ পাক সুবাহান ও তালার নিরানব্বইটি নাম মোবারক রয়েছে যেই ব্যক্তি এই নিরানব্বইটি নাম মুখস্থ করবে সেই জান্নাতে প্রবেশ করবে الرحمن الرحيم الملك السلام المؤمن المهيمن العزيز الرزاق المزل الغفار الفتاح السميع المتكبر البصير القهار الجبار البارئ الوهاب الخالق العليم الحكم القاضي العدل الباسط المصور الحليم الحافظ اللطيف العظيم الرافع المعز الغفور الشكور العلي الكبير الخبير الحفيظ المقيت الحصيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المخزي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المتقيم العفو الرعوف مالك الملك المقسط الجامع ذو الجلال والإكرام الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور القدوس ذو الجلال والإكرام